سلاف هاوالان سالار گێتهاب خلق او جرد بوها بحث کلاس کن دی کلاس که چک اینو دی بیشتن که چوا بیسیک یعنی شبکه بسیط ولی چوا تعامل گل کلاس کی ام فایل که نیچه گیم بو کلاسه بون دیگه اینا مای آنجام دی نوی کلاس که اینا کار بجای اگر تا دو باشتره باید نوی فایلی چیپ که نفسی نوی کلاسه خودشه بدل کی بس یا باشتره باید آموزان که کیش فایل یا کیش کلاسه یا به شکلی هم دی نوی که اینا کار نوی فایله بو نویسن کلاسه دست بگه دی پیوار کلاس نویسین و پشتینگه دی نوی کلاسه نویسین نوی کلاسه هرگاه محاوله بکن نوی فانکشنه و نوی واریبلا بلا پیتا سمول دست بکن و نوی کلاسه بلا پیتا کاپیتال دست بکن داجک فرق کی واریبل و فانکشنه و هر واسه کلاسه جی مگودی نوی که اینا کار پیتا دست بکن بلا کاپیتال بیتن بس یا واریبل و فانکشنه جرا مگودی بلا یا سمول بیت و دی واقع صافه کن هکم بیره خودش بسیط سواری بیناجی اتریبیوت سواری مثلا رنگ مدل ناو چند کیلومتر برای وقت شویه بهای ویه گەلەک تشتن بجام هنده کنی ویسین وک پروپرتیز دیگه نه واریبل بو نمونه دبیجین جوری ترامبیلیا بیمه تویوتا کاچ تشتا جوری استرینگه جبر بوهای دست بکی امنا داینه و هم کارتی اینجی ویدم که اینا اپشنال یکسان اپنال چون گفتم هم کلاس چت که اینا مباشر قیمت و واریبل ما داینه چون پشتینگه می داینه لوا و دست بگیم که اینا اپشنال واریبل بو نمونه دبیجین مدل آوه او بلا انتیجر بیتن چون که 2004 2015 2020 کاده چه نویسی جماله نه یکسان اپنال هر واسه هم رنگی چه بکن کالر اوجی کده string بیتن یکسان اپنال کن optional یکسان اپنال هر واسه هم باید دینه پرایس یکسان هم بلا پرایس جوره دابلا چون که چه بیتن پوینت ده بیتن optional یکسان اپنال و هم بیجین که سوارب چند رای وچوه بدون درایف کیلومتر به شکلی هنه بلا اوجی کنه انتیجر دابل فرق نینه بلا انتیجر بجاره یکسان اپنال هم که اینه دابل چکو اجمار کیلومتر رو برابر دابل هم مثلا بچه 3.4 تکه تو تفاصیل بچیته ده اوه پروپرتیز میت کلاس ها کارن هر واسه دم هندک فانکشن هبن بدون من فانکشن که چه کن بیشتر مثلا بیشتر get car info و همی زانیارن ترامبل پرینت بکرد هم فانکشن که چه کن بنویسین print car info هم چه بنا افرایکن هم بما چه افرایکتی چه کده بما پرینت کردن هم دلوری بیشتر print آنجی هم شین واریبل خود چه کن لذت بگیم ده بیشتر print ln ده پروگرام که واسه آنهای پرینت نویسین ملویر ششت هین پنجن 1 2 3 4 5 ده وصلت کن کنترل شیفت و راسته کنترل سی آلت و سلکت به شکل هنه پشتینگه از دولار ده نویسین با همیه و کنترل وی کنترل آن وری دو نقطه بنویسین به شکل هنه دو ما پرینت کتن تایپ که تایپ ترامبل چه تشتاد مجبوره اینیتن مدل ها چه تشتاد مجبوره اینیتن اوه استرینگ بدل نابید تنی اوه ده بدل بید لیف باهای کامچه بو فرایکریه اگر هم فانکشن اکادی چه کنیم بونمونم با باهای بو فرایکین بینه فانکشن set car data بونمونه الوری هم ده چه بو فرایکین بل دست بگه ما تایپی هی دنویسین تایپ کش جور استرینگه هر واسه ما مدل هی کش جور انتیجره فاریزه ما کالاره هی اوجی جور استرینگه ما پرایس هی جور دابلا او سر ببین هر واسه ما درایف کیلومتر هی دابل اوجی دابلا ببینید دکتر دیار بیتن و پشت این گیم قوسا وکم بوما چون نازورن تنم دیشتا بو فرایکین الوری ده از وابو هید از فانکشن تینم که از دم با واریبلا او واریبلا یه کلاس نه کوتلینی دا اگر ام واریبل کلاس بخوب کار بینی ام دیچکین this dot نوع واریبلی چون الوری من اف نوعه هی الوری جف تایپ هی اگر از بای دیفولت وری چکم تایپ یکسان اپ تایپ الوری ایرو در کوید
چکو بشته من اف تایپه تا بحثی وی تایپی نینه دی چه باز بجمه از بحثی وی تایپی ما اوید وی کلاس دارن دی بجنه this دو تایپ وقتی میگوی this دو تایپ بوم بحثی وی کرد this رامان هندت کالچت وی کلاس دا مد وی کلاس دا من واریبل تین ا فانکشن جمله تین بيجي اف تايب وی کلاس دانین اف تايب وی فانکشن دا بالوری گوده this دو تایپ قصدامن کو اف تايب یکسان بچتشتی اف تايب مش فانکشن اینای اگر تو ملاحظه بکنی وی اس پی که سلکت کم اول سلکتد بید وقتی از وی سلکتد کم اول سلکتد بید و دی ویچکلی به هر چاره دیجی چکین چکین this دوت مدل یکسان مدل الفيري ما color جي checker this dot color يكسان color this dot price يكسان price this dot drive kilometer يكسان drive kilometer ات كوتليني دا تو شيء بترش كلاساكي نفسي فايل دا تشيبكي وناشم كلاساكوديش بندو تشيكم نوكي جافا يا ان سي شارب يابت نفسي نوفي كلاس ونوفي فايل وكي بدون كوتلين تو شيء تشيكي بل بانو كده مز فايل راندكم من رانينن چون من functional main کار نینم من گذاشت نکردم functional main از دشم functional main الفيري بکار بینم به شکل هنه و از کلاس بخو اینستانس کش کلاسی چکم و تو شیجی فایل کدی چکی bunu چکین کلاس تست ولی چکم مین و الویری هستیم bunu واریبل چکم کار 1 یکسانه کار دمی از کنترل سر وی کار کلیک کردم دیشته یا کارامو چکی الویری و از دشم فانکشن مین جی باکی مگودی از فانکشن کلاس داشته چکم الویری يعني كو افاجي الفيري شيت جهيتا في كلاسي بجمت الفيري تشكين تشكو بوا دب صنايتر بيتن ودبتر تجهن تشكو ما فيتن انفو بينين كام شليت كين الفيري كام تشين كوب يكش كلاسي في كلاسي كار كانت فاريبل كار 1 دا كو فاريبل كار 1 نوكا اف كلاس هەمی ما يكيد فاريبل كار دا امشين الفيري جاكر ام جوريبي ام دسنشان كين تشكو كلاس بيتا جورجي تايب في كار 1 كار بس اشتما بها نده تبي ما بها بدين تشكين كار ودي قوساوك نوفي کلاس و دی قوسا وکن ما قوس خالی بفرای کردن چون مشتا کنستراکتور بو چنه کیده کنستراکتور اول توشه واریبل رسم بفرای کی خلکا بده دو اشاره کین ویچ گلیم کوب یکش کلاس کار کنه واریبل کار 1 دا نوکه کرم بیجین کار 1 ام دوت لبنه دمیم دوت کلیک کین دی بو مهمیه چه دوی کلاس ده هند بو ملوی در کون اف هر 5 واریبل و هر دو فانکشن اف هر 5 واریبل پرینت کار اینفو و سیت کار داتا از الان جاره نویسم پرینت کار اینفو دبو مشكلة دمي اسمه كيف راندقم الفيريا فارامبو بو من كوب يكش كلاس كار كرات فاريبل كار 1 دا بشتينجي من قوتي كار 1 دوت برينت كار انفو بو مزانيوري ترومبيل برينت بك ولی پازانیاری ترومبیل شما زانیاری ندانه که همین نالن با همی نالا دمی من قوتي برينت بك بو من في شوي برينت كده قدام تايب نالا و همیتش نالن چون مچه با ندانه اگرم پشتی اینگیم داتا بفرکین کار 1 دوت set car data دست بگه ما type string هایی دیویژن BMW پشتینگه فاریزه ما چه هیا ما مدل های انتجاره دیویژن 2020 ام فاریزه لبدیم پشتینگه ما رنگ وی هایی دیویژن یا رشا بلاک پشتینگه ما با های وی هایی با های کش دف خوشه کن با های ما دابلا پوین صفر فاریزه پشتینگه ما درایف کیلومتر هایی کاچند پرایوت چوه دبیجیم 10,000 آج. اوجی دابلا ویچه به هنه. الویری هم داتا بفرای دکین و اگر پشتی اینگیجی از بجاره کدی بیجیم بلا ما داتا توی پرینت کردن. پشتی از داتا بفرایت کم. الویری پشتی از داتا بفرایت کم دبیجیم بلا بوم پرینت کردن جی. اگر هم ویش کلی رام بکین. الویری بینن دم جاره ولی که رام بوی همین نال بون. بس با پشتی اینگی من داتا بفرای کردن. او داتا همی بومن پرینت کردن تایپ مو BMW مدل هنده کارێ و پرایس و درایف کیلومتر اگر هم بین دیباگ بگین آنکو استپ بای استپ وراب چین دیباگ خود وری دست بید کلیک کار اخیر راسته دیباگ کار کت الوری دست بگه دمی اول راند بید دبون کوب یکش کلاس کار کتت واریبل کار 1 دا چو کلاس کار پشتینگه نکست بومن کوب یک شوی کلاسه کرد واریبل کار 1 دا ویشکلی واریبل کار 1 او واریبل کلاس کار دا همیت وری دهین یه واریبل کار 1 دهین اف هر 5 واریبل وی شکلی هنه و بهای همیان آلا دمی از الوری بجمه پرینت کار اینفو
بۆ من زانیاری تو دە پرینت کەتن کو درابیتن گازیگەدا وێ فانکشنە پرینت کار ئینفۆ وەری دەبوومش کات پرینت تایپ ما تایپ نادایە ناڵە دیڤشەی بۆ من ناڵ پرینت کەتن و هەر پێنجێ دیژی هەر چارە دیژی ویشەوێ هەنێ هەمی بوونا ناڵ پشتیش وێ فانکشنە خلاصت بیت دەزەوریتە فانکشنا مینڤە کولڤێرە زانیاری هەمێ بۆ فرێتکەم ناو و جوور هەر پێنج ڤاریابڵە دەمەس نێکس کلیکتکەم دەیچیت گازیگەدا فانکشنا سێت کار داتا و دەبوو من هەمی زانیاریە بۆ فرێکەت BMW 2020 ڕاش بەهایوێ و درایڤ کیلومتر لڤێرت بشتە من بەهایوی تایپی ناڵە و بەهایوی تایپی BMW بەهای BMW دەچتەت ڤاریابڵێ تایپ دابێت وی ڤاریابڵێت دەمەس نێکس کلیکتکەم الفيرد بوهيت همية بدل بن الفيرد بيني دمت شمال this a variable class منن هر پنج variable class منن و هر واسه اول نوعیت function ده ولی با اول نوعیت class منن دمت نکس لیدم مدل جیبو 2020 color جیبو black او جرد price بیتا $50,000 پشتی اینگه ده drive مدل جی بدل بی و ده زوری تا functional main و دمت زوری functional main او variable کاروانه همیت بدل بوین تایپ BMW همی دی دمر ویرد بجمه پرینت کار اینفو دبو مزانیریت ترامبلی هم یا پرینت کرد کو تایپ BMW مدل 2020 رنگ راشه بوهای فلانه و هنده کیلومترهای پرایوت شوی و فانکشن خلاص هر واسه همچند واریبل یک کار بینیم همچند ویری بجنه پرینت ln هم بجنه کاروان دوت مثلا ام مدل‌های پرینت بکن و امرام بکن با مدل‌های پرینت کرد هر واسه یکیش باشه دیت کلاسی همچین گەلەک واریابل جه چکن الویر از واریابل که دیجه چکن من به کپی بکن کنترل سی الویر کنترل وی ناوی بکن کار تو و الویر از نگزانیاری دیب دمه از به کپی کم تر ناوی واریابل دیگه من کار تو که از بحثی بی واریابل دیگم لو بجیم بلا ناوی کیا بیتن 2015 رنگ اسپی باید بجیم 20,000 و دی بجیم صفر کد چکلی متا پرونت شو پشتی اینگم اینفوی توی پرینت بکن دی بجیم کار تو پرینت کار اینفو و امرام بکن به شکلی هنه تایپ کیا و فهمید زانیاری همی اوید واریابل کار وانن اوید واریابل کار دونه و کی مرگوتی دوی فانکشن آمین امچین فایل کدیش داب کار بینه کم وی کنترل اکس لیب دین و همچین اوی فایل خالی هم پیست بکن گو نفسی هم کار دینین کودن اتوماتیکی زانید که فایل که کار های نفسی وی فولدری دا گوید فایل کار دا نوی کاره دو موی کاره اینی دو که دوی واریابلی دا اگرم ویری جرام بکن اگرم ویری جرام بکن ما چه مشکلی نابن به شکل هنه اوجی کلاس بند خلاکا بهتا ده بحث کن که ده چاو ام واریابلا ده بو کلاس فرای کن دمی ام کلاس چت کن برون اوی شکل هنه چاو ولی کن که کلاس دمی ام چت کن ام واریابلا همیه بو فرای کن خلاکا بهتا ده بحث کنستراکتورا کن در بسیاره که هابید ات کامنت دا بنویسن